C'est bon cassé. Alors aujourd'hui, je voudrais vous dire que l'Algérie vous regarde, toute l'Algérie. La Tunisie aussi vous regarde, toute la Tunisie. L'Afrique vous regarde, toute l'Afrique. Il ne vous est pas demandé de faire l'impossible. Ou plus exactement, il ne vous est pas demandé de faire un miracle. Le meilleur doit gagner. هنيك ما نقول لك تمشات لينا وين رئيس الجمهوريه كنا جا زارنا هنايا راني كما نقول لك نشكره بزاف هذا راح يكون كما نقول لك دعم معنوي من عند كما نقول لك رئيس الجمهوريه يعني راح يزيد يعطينا كما نقول لك حافز سي ان اونور سي ان بروميير يعني رئيس الجمهوريه يفطر بك اون ايكيب دو فوتبول يعني صافي بليزير وثانيا الى دو تو كور يعني مع شبه القبائل اللي في النهائي هذا <تصفيق>